سامعین و اہل بیت، ملک پاکستان دی نامور شخصیات، شہباز پاکستان، سفیر عذاب، مصور غم، بحر المصائب، برادر محترم ذاکر زوار ملک زین عباس جھنڈیر صاحب، ان کے بعد قبلہ علامہ اقبال حسین خان کوٹے دوالے، زیب منبر حسین۔ عبادت دا اعلان سماعت فرماؤ، انشاءاللہ 11 صفر المظفر، امام بارگاہ حسینیہ محسن آباد، جیندے بانی ہن حاجی غلام رسول خان پیٹی صاحب، جناب ذاکر زوار حاجی زوار حسین عربی صاحب لودھراں والے، بانی مجلس ذاکر زوار ملک عمران رضا جھنڈیر صاحب، ذاکر حاجی زوار حسنین عباس بھٹی صاحب، ذاکر جناب ملک بلال حسین رٹا جانو والا، ذاکر حبدار حسین قریشی خانیوال، ذاکر ضمیر حسین خان جگلانی صاحب، ذاکر ملک ساجد عباس گوہر صاحب، ذاکر جناب ہاشم رضا نوندا صاحب، ٻئے کافی سارے ذاکر ہوسن۔ مجلس عزا صبح 9 وڄے شروع ہوویسی۔ لنگر امام حسین وصی ہوسی، محسن آباد، پی ٹی غلام رسول گرمانی صاحب کولوں 11 صفر مجلس ہوسی۔ وقت نال تشریف گھن آسو۔ 27 صفر محمد بخش ملنگ کولوں ݙوہڑیں دی وستی مجلس عزا ہوسی، جیندے وچ سید اظہر عباس شاہ صاحب، ٻئے کافی سارے ذاکر ہوسن۔ مغرب دی نماز دے بعد مجلس شروع ہوویسی۔ بعظمت محمد و آل محمد صلوات۔ مولا کرے وسدے رہو، ایں ذکر پاک دے نال آباد ہو، بانی مجلس وی وسدا رہے، سݨݨ والے وسدے رہن، شالا اللہ بھاویں پڑھݨ والے وی وسدے رہن۔ اللہ تہاݙی زندگی کرے۔ میں ہک مسکین ذاکر ہاں، سارے تساں میکوں ڄاݨدے ہو۔ مولا کرے وسدے رہو، زواری تے وینا، میں کوئی مدد چا کرو، نیاز حسین، میں تہاکوں دعا کریساں۔ حسین علیہ السلام اکبر پیارا نہیں کیتا، جیب تساں ہی پیاری نہ کرو۔ مولا تہاݙی زندگی کرے، جتنی پھر سڳدے ہو میری مدد کرو مولا دے نام دی۔ میرے کولوں اے تعویذ ہن، جیندی اولاد نہ ہووے، آل محمد دا صدقہ، اللہ بھاویں کوں نرینہ اولاد مل ویندی ہے۔ آل محمد دا صدقہ، جیندے گھر تکلیف ہے، تکلیف ہی دور تھی ویندی ہے۔ حسین دی اماں دا واسطہ، علی اصغر دی اماں دا واسطہ، ݙے کوئی پنو خالق کنوں، خالق خالی نہیں ولیندا۔ آل محمد دا صدقہ، شالا سارے وسدے رہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد، وعجل فرج آل محمد۔ یا مولتی یا سیدۃ اغیثینی، یا خفی اللطف ادرکنی بحق لطفک الخفی۔ صل علی محمد۔ ہاں، جلدی چاچا، جلدی۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ زندہ باد، زندہ باد۔ بے شمار۔ صادق آل محمد فرمیندن، جیڑھا بندہ اپݨے گناہ دے کفارے واسطے کجھ بھی نہ کر سڳدا ہووے، اللہ اس بندے دے گناہ معاف کر ݙیسی، اگر او بندہ کثرت نال ساݙی ذات تے درود پڑھدا راہوے۔ اجازت ہے جی، نوکری شروع کر۔ بسم اللہ، صلوات مل کے آخری بندے تک باجماعت پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات۔ سيد العرب والعجم، مكي المدني، قيل في شأنه: وما أرسلناك إلا رحمة للعالمين۔ نبی دی ذات تے صلوات۔ صاحب تاج والمعراج۔ میں بسم اللہ کراں۔ سيدنا وشفيعنا ونبينا أبي القاسم محمد، صلوات۔ جݙیں کہیں معصوم دا نام آوے، درود واجب ہو ویندے، مل کے بآواز بلند پڑھو۔ مالک تہاݙا ٹرایا قبول فرماوے، بانیان دا اہتمام قبول فرماوے، تہاݙا قدم قدم عبادت اچ شمار ہو۔ اجازت ہے جی، میں نوکری شروع کراں۔ جیڑھا بانیان دی طرفوں حکم ہے، میں تعمیل کرݨ لڳاں۔ ݙوہیں رکعتاں مکمل کرݨا چاہنداں۔ پہلا لفظ ہے، جیڑھے بندے حاضر ٻیٹھن تے جنہاں کوں ترتیب دی سمجھ آندی ہے۔ 37 ہجری، دریائے دجلہ دا کنارہ، 3 لکھ شامی، 70,000 علی دا نوکر۔ میں فضائل شروع کر ݙتے، جیڑھے حاضر ٻیٹھے ہو۔ سݨدے ٻیٹھے ہو بابا، بسم اللہ کر۔ وت سݨو، 37 ہجری، دریائے دجلہ دا کنارہ، 3 لکھ شامی، 70,000 علی دا نوکر۔ سید 11 اماماں دا بابا کرسی تے ٻیٹھے، تلوار او چئی ٻیٹھے جیندا لائسنس اللہ عرش توں بھیجا ہا۔ سݨدے ٻیٹھے ہو بابا؟ چاچا ہتھ کھول ٻاہویں، گرمی بڑی، ہتھ کھول ٻاہویں نیاز۔ بسم اللہ، بسم اللہ کر۔ کیونکہ گرمی ہے، کھلے تھی ٻہو۔ 11 اماماں دا بابا کرسی تے ٻیٹھے۔ تلوار او ہے جیندا لائسنس اللہ آپ بھیجا ہا۔ عرب وچ جنگ دا قانون ہئی، ہک دے مقابلے اچ ہک ونڄے ہا۔ ایٹم بم تاں ہوندے کوئی نہ، بھئی ہک نال 1000 کوں اݙا چھوڑو۔ تیر تلوار زور آزمائی، ہک دا مقابلہ ہک نال چاچا علی بادشاہ دا ہک چہیتا نوکر ڳیا، شامیاں دھوکے نال مارا۔ جیڑھے تاریخ سݨݨ آئے ٻیٹھے ہو۔ شامیاں دھوکے نال مارا، مولا کوں پتہ لڳا۔ فرمیندن، ایندا میں علی آپ بدلہ گھنساں۔ کجھ بندے غیر حاضر ٻیٹھن، بسم اللہ کر۔ میں علی آپ بدلہ گھنساں۔ چاچا مزید آسان کراں، چھوٹے ٻچے سمجھن۔ خیبر اچ ہئی مولا دی جوانی۔ وطن آلیو، میں شروع کر کھڑاں صفین۔ مولوی صاحب ہک جملہ پڑھ کے چھوڑے، میں اتھوں شروع پیا کرینداں۔ صفین اچ مولا دی ضعیفی دے آثار ہن۔ ریش مبارک علی بادشاہ دی سفید ہو ڳئی ہئی۔ ایں واسطے مولا نے اپݨی فوج دا جرنیل عمار یاسر اور مالک اشتر کوں بݨایا ہا۔ جݙاں مولا فرمائے، میں علی آپ بدلہ گھنساں، عمار علی دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، مولا، جے آپ لڑݨا ہاوی، ساکوں جرنیل کیوں بݨائی؟ سبحان اللہ۔ کیا بات ہے یار، بسم اللہ کر، تہاݙے معیار کوں سلام۔ بسم اللہ کر، بسم اللہ۔ جے آپ لڑݨا ہاوی، ساکوں جرنیل، مولا تہاکوں ݙیکھ کے تاں نس ویسی۔ مولا فرمیندن، میں لباس تبدیل کریساں۔ مولا تہاݙی سواری سارے سنڄاݨدن۔ مولا فرمیندن، میں سواری بھی تبدیل کریساں۔ سنی شیعہ مسلمان بھرا، تاریخ کھڑا پڑھداں، اپݨے لفظ لفظ دا میں ضامن ہاں۔ مولا فرمیندن، میں گھوڑا بھی تبدیل کریساں۔ لباس مولا تبدیل کیتا، چہرے تے نقاب۔ گھوڑا علی بادشاہ ٻیا منگایا۔ او لعنتی جیندے کول بدلہ گھنݨا ہئی، او ݙیہدا کھڑے بھئی میݙے مقابلے اچ آوݨ آلا ہو کون سڳدے؟ نہ سواری توں پتہ پیا لڳدے، نہ لباس توں پتہ پیا لڳدے۔ میں آکھ ڳیا نا، ہک دے مقابلے اچ ہک ونڄے ہا، او اپݨا تعارف کراوے ہا۔ اے ݙیہدا کھڑے بھئی میݙے مقابلے اچ آوݨ آلا پتہ ہی نہیں پیا لڳدا ہے کون۔ چہرے تے نقاب ہے، سواری سنڄݨیندی نہیں پئی۔ جیڑھے جاڳدے ٻیٹھے ہو، علی ولی دا گھوڑا ٹٻے توں لتھے۔ اے لعنتی حیران ہے بھئی میݙے مقابلے اچ آوݨ آلا ہو کون سڳدے؟ اے سوچیندا پیا ہا، ہوا دے جھونکے نال علی بادشاہ دے چہرے توں نقاب ہٹا۔ سبحان اللہ، سبحان اللہ، بسم اللہ۔ اوکھی سطر دے ٻولن وطن والے، بسم اللہ کر۔ مولا دے چہرے توں چاچا نقاب ہٹا۔ وت مولا کوں ݙیکھ کے کھڑدے کوئی نہ۔ انہاں دیاں بھڄݨیاں ݙیکھݨ آلیاں۔ میݙی ساری مجلس بھل ونڄے۔ اہل سنت بھرا بھی آئے ٻیٹھن، اے تاریخ دا رزلٹ۔ آؤ۔ اچھا۔ سائیں ٹھیک ہے۔ اچھا۔ سائیں اعجاز حسین، سائیں بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ مالک فضائل دا صدقہ۔ اعجاز حسین دے گھر تکلیف ہے اور انہاں دا بیٹا تکلیف اچ ہے۔ مالک مولا دی فضیلت دا صدقہ، مالک شفا عطا فرمائے۔ توجہ ہے بابا، بھل تاں نہیں ڳئی ڳل؟ بھائی جان، اہل سنت بھی آئے ٻیٹھن، اے تاریخ دا رزلٹ ہے۔ میݙی ساری مجلس بھل ونڄے، سید جملہ یاد رکھے، بھڄدے دے پچھوں علی کݙاں نہیں بھڄدا۔ بسم اللہ جی، بسم اللہ۔ جیڑھا کنڈ ݙکھاوے ہا، علی کوں کݙاں نہیں مارا، جیڑھا سامݨے لڑے۔ اے نسے، مولا نے گھوڑا موڑے۔ اے صفین the back ground جیکوں سݙیندن، جیکوں پس منظر آہدے ہو، اے پس منظر ہے۔ اے نسے، مولا نے گھوڑا موڑے، عمار آہدے، مولا آہدے جو ہاسے تہاکوں ݙیکھ کے نس ویسی۔ مولا فرمیندن، عمار خاموش ہو ونڄ، میں علی ارادہ کر گھدئی، لعنتی کوں مراوݨا ہی اڄ ہے، مراوݨا ہی اپݨے خون کولوں ہے۔ سبحان اللہ، بسم اللہ کرن جی، بسم اللہ۔ بسم اللہ کراں، مراوݨا ہی اڄ ہے۔ ارادہ ہے ٻاہر والے، پڑھاں بابا صفی، مراوݨا ہی اڄ ہے، مراوݨا ہی اپݨے خون کول۔ تھوڑی دیر گزری، مولا نے سݙا، أین أین ابنونی، جتنے میݙے پتر ہیوے سفینے اچ، میݙے سامݨے آؤ۔ میں ݙیکھݨا چاہنداں کتھاں کتھاں غازی دا نوکر آیا ٻیٹھے۔ جتنے میݙے پتر ہیوے سفینے اچ، سامݨے آؤ۔ تاریخ آہدی ہے پہلی جنگ صفین ہے، جیندے اچ علی بادشاہ دے 11 پتر موجود ہن۔ 34 سال دا حسن، 33 سال دا حسین، 22 سال دا محمد حنفیہ، 18 سال دا عون بن علی، 13 سال دا جعفر بن علی، 11 سال دا ام البنین دے ݙودھ دی تاثیر عباس۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ کوئی سمجھ آندی پئی بابا؟ 11 سال دا ام البنین دے ݙودھ دی تاثیر عباس۔ پتر اڳاں تے ودھے۔ ہک جملہ مولوی صاحب بھی پڑھے۔ حسن بادشاہ آہدے، بابا اجازت ݙیو، پڳ دا وارث میں ہاں۔ میݙا دل ہے صفین اچ میں حملہ کراں۔ فرمیندن، حسن سچ ہے، مگر خاموش ہو ونڄ۔ میدان مباہلہ توں گھن کے محشر تک ہیوے تساں رسول دے ٻچڑے۔ قرآن ہے بھائی، بسم اللہ۔ مباہلہ اچ نبی آکھیا میں اپݨے پتر گھن آساں، حسن حسین کوں گھن ڳئے۔ فرمیندن، تساں ہیوے رسول دے ٻچڑے، میݙا دل ہے اڄ میݙا کوئی پتر صفین اچ لڑے۔ ایݙی گرمی ہے، جیڑھا سر ہلیندا ٻیٹھے، اوکوں وی سلام ہے۔ میں ایویں کھڑا پڑھداں جیویں نمازی نماز پڑھدے۔ بسم اللہ کراں، قیمت ݙیوائے بھائی، بسم اللہ کراں۔ فرمیندن، میݙا کوئی پتر صفین اچ لڑے، سر توں گھن کے پیراں تک قابل جرنیل آنگوں علی بادشاہ نے عباس دا جائزہ گھدا۔ فرمیندن، دل ہے صفین اچ میݙا عباس لڑے۔ جیڑھے غازی دے نوکر آئے ٻیٹھے ہو، بزرگاں دے رنگ اچ چاچا جملہ پڑھݨ لڳاں۔ فرمیندن، میݙا دل ہے صفین اچ میݙا عباس لڑے۔ بھراواں تیاری کرائی، خود حسن سر تے پاتا، زرہ حسین پوئیے، کمر بند محمد حنفیہ ٻدھے، وݙے علی نے چھوٹے علی کوں زین اچ سوار کیتا۔ میں بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ کوئی سمجھ آندی پئی ہے بابا؟ ایمان و ایمانی تے نہ پڑھوں کھڑے نا سائیں۔ کوئی سمجھ؟ بسم اللہ کر۔ فرمیندن، میݙا دل ہے صفین اچ میݙا عباس لڑے۔ تیار تھی کے اپݨی فوج اچ آ کھڑے۔ سݙس چاچا مالک، میں کیویں کھڑا لڳداں؟ چاہے شبیر 70 باریک ہے، مگر ہے ہک پیغام ایندے چھپا ہویا، جیڑھا مسلماناں کوں ݙیوݨا چاہنداں۔ لائیو پئی چلدی ہے، پوری دنیا پئی ݙیہدی ہے، تہاݙا چھوٹا جیہاں وکیل بݨ کے زمانے کوں پیغام پیا ݙینداں۔ کیکوں آہدا کھڑے؟ بابے دے صحابی کوں آہدا کھڑے، چاچا میں کیویں کھڑا لڳداں؟ بابا دے نوکر کوں آہدا کھڑے، چاچا میں کیویں کھڑا لڳداں؟ بنو ہاشم نے زمانے کوں رشتاں دی تمیز ݙسائی ہے۔ ہݨ بابا دے نوکر آہدا کھڑے، چاچا، ایہا تاں ڳل ہے، دربار یزید اچ سید سجاد نے ایں لعنتی دی اکھ اچ اکھ پا کے فرمایا ہا، یزید، تیکوں کیڑھا پتہ ہے رشتاں دے احترام دا؟ اے اساں ہیں جیڑھے کنیز کوں ماء سݙیندے ہیں۔ کوئی سمجھ آندی پئی بابا؟ بسم اللہ کر۔ چاچا مالک، میں کیویں کھڑا لڳداں؟ جملہ پڑھݨا چاہنداں۔ علی مولا دا ہک صحابی اڳاں تے ودھا۔ چلو، عمر تہاݙے ذہن اچ ہے پئی نا، 11 سال دا ہئی عباس۔ تے جیڑھی زرہ ہئی علی بادشاہ، اپݨی پوائی ہئی جناب عباس کوں۔ بزرگ تاں ڄاݨدن، جیڑھے نوجوان یا چھوٹے ٻچے ٻیٹھن، سمجھاوݨ دی خاطر، زرہ ہوندی اے لوہے دا قمیض، اے لوہے دا، اے جیویں میں کپڑے دا پائی کھڑاں، لوہے دا ہوندا ہئی، جنگ اچ پاتا ویندا ہئی تاکہ جسم تے کوئی تیر تلوار نہ لڳے۔ سمجھ آ ڳئی ہے نا؟ اے وردی ہوندی ہے جنگجو واسطے۔ میں تہاݙے کول پچھداں، زرہ ہئی علی بادشاہ دی اپݨی، پاتی کھڑا ہئی 11 سال دا ٻچہ۔ جے توں حاضر ٻیٹھے ہیں، بسم اللہ کراں بھائی جی۔ میں جملہ پڑھݨا چاہنداں، زوار بھرا۔ 11 سال دا علی دا پتر، مولا نے اپݨی زرہ پوائی ہئی جناب عباس کوں۔ تہاݙے ذہن اچ آ ڳیا بھئی لوہے دا قمیض ہئی۔ جݙاں آکھس نا میں کیویں کھڑا لڳداں۔ علی مولا دا ہک صحابی اڳاں تے ودا، اوں آکھیا میکوں پتہ ہوندا جو بابے علی اپݨے آلی زرہ تیں عباس کوں پواوݨی ہے۔ ایہا زرہ کل میں کہیں لوہار کول گھن ونڄاں ہا، تیݙے ناپ دی بݨاواں ہا، جیڑھی تیکوں پوری آوے ہا۔ مسکرا کے آہدا، چاچا کتنی وݙی ہے؟ علی دا نوکر آہدا، تقریباً 1.5 فٹ، 2 فٹ وݙی ہوسی۔ جیڑھے صفین سݨݨ آئے ٻیٹھے ہو، سرکار عباس دی شجاعت دا جملہ، چاچا میری ذاکر جس توں وݙا ہے کوئی نہ، جݙاں آکھس نا 1.5 فٹ وݙی ہوسی، جتھوں وݙی ہئی نا لوہے دی زرہ، علی دے 11 سال دے عباس نے صفین دے میدان اچ لوہے دی زرہ کوں ایویں چیرے جیویں ٻال کاپی دا ورقہ پھڑیندے۔ کیا بات ہے، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ توجہ ہے میرے پاس؟ لوہے دی زرہ کوں چیرس۔ ہک حملہ پڑھاں، حکم کیتا نے سرکار عباس۔ ہک حملہ پڑھݨا چاہنداں، بابے دی دعا گھن کے میدان اچ آئے۔ جیکوں میرے پہلے جملے یاد ہن، او جیڑھا مولا کوں ݙیکھ کے بھڄ ڳیا ہا، بھل تاں نہیں وے ڳئے؟ او مولا دے چہرے تے نقاب ہئی، اوں لعنتی کول گھنݨا ہئی بدلہ، اوہو سامݨے آئے۔ جیڑھے مجلس سݨدے ٻیٹھے ہو تے حاضر ٻیٹھے ہو، رجز پڑھا ویندا ہئی، او اپݨا تعارف کراوے ہا، اڳلا اپݨا کراوے ہا۔ لعنتی سامݨے غور نال ݙٹھس، آہدے ہے تاں ٻچہ۔ سݨدے ٻیٹھے ہو؟ آہدے کون ہے؟ فرمیندن میں علی دا پتر ہاں۔ بھائی جان، میں جݙیں صفین پڑھی ہے نا، ایں جملے تے ملک اچ سیدزادہ مومنہ بڑی دعا ݙتی ہے، اور وطن دا مجمع اہل سنت شیعہ کٹھے رلے ٻیٹھن، اڄ دعا گھنݨا چاہنداں ایں جملے تے۔ جیڑھے حاضر ٻیٹھو، ادب دا بہت باریک جملہ پڑھݨ لڳاں۔ جݙاں آکھس نا میں علی دا پتر ہاں، غور نال اکھ اچ اکھ پا کے آہدے، ٻچہ اے، میکوں لڳدے تیݙی پہلی جنگ اے۔ علی دا شیر ایندی اکھ اچ اکھ پا کے آہدے، میکوں لڳدے تیݙی آخری جنگ اے۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ بسم اللہ کر۔ تساں حق ادا کر چھوڑ۔ بسم اللہ کر۔ بسم اللہ کر۔ میکوں لڳدے۔ اچھا، بسم اللہ کر۔ میں بات پڑھ ݙینا۔ بسم اللہ کر۔ اکھ اچ اکھ پا کے آہدے، ٻچے، میکوں لڳدے تیݙی پہلی جنگ ہے۔ علی دا پتر ایندی اکھ اچ اکھ پا کے آہدے، میکوں لڳدے تیݙی آخری جنگ ہے۔ تاریخ آہدی ایکوں فنار کیتس۔ ملک جی، 65 بندہ ٻیا صفین اچ مارس۔ عمرو ابن عاص ابن وائل دوڑ کے لعین شام کول ڳئے۔ آہدے تیݙی فوج دا وݙا جنگجو ہے ابن سعشہ، یا ابن سعشہ کوں بھیج، یا ایندے چار پتر جنگجو ہن، انہاں کوں بھیج۔ جیڑھے حاضر ٻیٹھے ہو، اے بے غیرت آہدے میݙی 3 لکھ فوج دا وݙا جرنیل ابن سعشہ، اڳوں ہک 11 سال دا ٻچہ ہے، اپݨے ایݙے وݙے جرنیل کوں ہک ٻچے دے مقابلے اچ لڑاواں؟ ایندی اکھ اچ اکھ پا کے آہدے، شراب دے نشے اچ بے غیرت نہ بݨ، غور نال ݙیکھ، ہے ٻال مگر ہے کیندا؟ کیا بات ہے یار، بسم اللہ کر۔ میں بسم اللہ کراں۔ کوئی نوکری پسند آندی پئی بابا؟ ہے ٻال، ہک کیندا؟ آہدے ہے تاں علی دا۔ آہدے چلو ابن سعشعہ کوں ناں بھیڄیندا۔ ایندے چار پتر جنگجو ہن، انہاں کوں بھیڄیندا۔ اگر ضرورت پئی، ہݨ تساں سرائیکی ادب نہ سمجھو، چکوال والیں تاں نہیں سمجھݨا بھائی جان، بسم اللہ کر۔ اگر ضرورت پئی تاں وت ابن سعشعہ کوں بھیڄیساں، اگر ضرورت پئی ابن سعشعہ کوں بھیڄیساں جو اڳوں 11 سال دا ٻچہ ہے، اڳوں 11 سال دا ٻچہ ہے۔ لفظ تساں سݨن، اے لفظ میدان اچ کھڑ کے علی دے پتر سݨن، رکاب اچ زور ݙے کے، زین اچ بلند تھی کے علی دے پتر ہکل ݙے کے آہدے، ابن سعشعہ، کلھے کلھے لڑݨ دا مزہ نہ آسی، میݙا دل اے پیو پتر کٹھے لڳے آؤ۔ اڄاں علی دے شیر کچھار اچ انگڑائی وی نہیں گھدی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ۔ اڄاں علی دے شیر کچھار اچ انگڑائی وی نہیں گھدی۔ تاریخ آہدی ایندے پتراں کوں علی دے پتر فنار کیتا۔ ہک جملہ ٻیا پڑھ گھناں، تھکے تاں نہیں ہو ڳئے؟ یا کہیں دی انتظار ہے بابا؟ اݙے ݙیہدے ہو، بسم اللہ کراں، میں روڑی کھائے، بسم اللہ۔ عزادار ہیں، آندے رہسن۔ تاریخ آہدی ہے شہزادے ایندے پتراں کوں فنار کیتا۔ اپݨی فوج اچوں ٻاہر آئے۔ ہک بھائی جان، ہک لفظ پڑھدا پیاں سرائیکی ادب، جیڑھے میݙو ٻیٹھے ݙیہدے ہو، انہاں واسطے، جیڑھے ایݙے ݙیہدے ٻیٹھے انہاں واسطے نہیں، جیڑھے میݙو ٻیٹھے ݙیہدن۔ اپݨی فوج اچوں ٻاہر نکلے، آہدے میݙے پتراں کوں کئیں مارے؟ سید عمرو ابن عاص آہدے تیݙے پتراں کوں اوں مارے جیندے پیو کول موت ݙردی ہے۔ صدقے، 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 کیا بات ہے۔ تیرے معیار کے سلام ہے وطن والے۔ بسم اللہ کر، بسم اللہ کر، بسم اللہ کر۔ آہدے اچھا میݙے پتراں کوں مارے علی دے پتر۔ ہݨ میں کریساں علی دی فوج تے حملہ۔ چیلنج ݙتس، جنگجو ہئی۔ آہدے جئیں فوجی کوں میں مریساں، اوندی لاش دا ٹکڑا ہی مل پووے۔ تاں وت ابن سعشعہ حملہ ہی نہیں کیتا۔ ایں چیلنج کیتے، انہوں سرکار عباس دے سامݨے آئے۔ 11 سال دا سن ہئی، جیڑھے شجاعت سݨݨ آئے ٻیٹھے ہو۔ ٹٻے تے علی بادشاہ پتر دا حملہ ݙیہدے پئن۔ عمار نے علی دے قدماں تے ہتھ رکھے۔ مولا اجازت ݙے، بہت بڑا جنگجو ہے، ایندے مقابلے چ اساں ویندے ہیں۔ مولا نے اتھوں کھڑ کے ہکل ݙتی، عباس، ابن سعشعہ دی آمد تے تیݙا چاچا مالک اور عمار پریشان ہن۔ سر جھکا کے آہدے، بابا جے اجازت ݙیو، ایندا سر کٹ کے چاچے عمار دے قدماں چ بھکاواں۔ سبحان اللہ، کیا بات ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ جے اجازت ݙیو، ایندا سر کٹ کے چاچے مالک دے قدماں چ سٹاں۔ جے اجازت ݙیو، ایندا سر کٹ کے اتھوں بھکاواں، بصرہ دے شہر اچ ونڄ پووے۔ چاچا شبیر، ہک بندہ میں تاڑی کھڑاں، اوں ہݨ تک ساہ ہی نہیں گھدا، لیکن میݙے ہݨ دل ہے بھئی او جتنے تک ٻولیسی نہیں، فضائل میں ہی نہیں چھوڑݨا۔ حسرت نہ رہ ونڄے بھئی ساقی سارے ٻولے ہن تے ہک نہیں ٻولا۔ انوں سرکار حیدری پہلا وار ابن سعشعہ کیتا، جناب عباس نے بیکار کیتا۔ جواب وچ برق رفتاری نال علی دے پتر نے ابن سعشعہ تے وار کیتا۔ عمار آہدے، میں ایݙا وݙا جنگجو ہم، میں اپݨی زندگی اچ ایہو جیہاں وݙا حملہ علی دا ہی نہیں ݙٹھا۔ جناب عباس نے وار کیتا، اے لعنتی فنار ہوئے، ایندا گھوڑا موئے، دریائے دجلہ طغیانی آئی، شام اچ زلزلہ آئے، چار بندے شام اچ ٹردے ویندے ہن، زمین تے ڈٹھن، ہک ٻئے دو ݙیکھ کے آہدن، زمین پئی ہلدی ہے، قیامت تاں نہیں آ ڳئی؟ انہیں عشق علی دا شیعہ ہے۔ آہدے یار قیامت نہیں آ ڳئی، تہاکوں نہیں پتہ صفین اچ جنگ چھڑی ہوئی ہے۔ آہدے یار جنگ صفین اچ چھڑی ہے، زمین شام اچ پئی ہلدی ہے۔ آہدے عقل دا علاج کرو، زمین دا کمبݨا ݙسیندا ہے، یا علی دا حملہ ہے یا عباس دا حملہ ہے۔ میں بسم اللہ کر۔ یا علی دا حملہ ہے یا عباس دا حملہ۔ ایہا جنگ اچ، اسے جنگ اچ لقب ملس غازی۔ علی بادشاہ ٹٻے توں لتھن جو میں پتر کوں انعام ونڄ ݙیواں۔ مولا ٹٻے توں لتھن، عمار علی دے قدماں تے ہتھ رکھے۔ کائنات دا امیر اوہی پتر ہی جیکوں انعام ݙیوݨ پیا ویندے۔ اوہی پتر ہے جیڑھا ٹٻے تے روندا کھڑے۔ 5 صفر مُل پئے ویسی جے توں حاضر ٻیٹھیں نا۔ علی ݙیکھے حسین دی پڳ دے پیچ کھلے ہوئے تے رو رو کے ودے آہدن، عباس لڑ گھن بابے دی شاہی ای۔ صدقے، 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 بسم اللہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں، جی کراں بابا، نوکراں، لڑ گھن عباس متاں وت کوئی نہ لڑݨ ݙیوی۔ او میں بسم اللہ کراں۔ صفین اچ 11 سال دا ہئی۔ میں صدقے ونڄاں۔ 100 وار چرخ مارے، مگر چرخ بے وفا۔ پیدا کرے جہان تے خلقت ولا ولا۔ میرے والد صاحب دی قبر روشن ہووے، سطراں ڈھیر پڑھدے راہندے ہن۔ ہرگز نہ سنگسی دنیا تے ساکوں کوئی ݙکھا، عصمت دے وانگوں بھیݨ تے غازی جھیاں بھرا۔ جے بازو کٹائے ویر تاں خاطر حسین دی، جے بی بی تھئی اے اسیر تاں خاطر حسین۔ جی بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ بازو کٹائے ویر خاطر حسین دی، جے بی بی تھئی اے اسیر۔ میں بسم اللہ کراں۔ صفین اچ 11 سال دا ہئی، جوانی چڑھ پیا۔ انہاں کوں ترتیب دی سمجھ آندی ہے۔ علی دی دھی دے بھرا 18 ہن۔ حسن کوں ݙیکھیا نا، ہکا دعا منگدی ہئی، حسن توں امیریاں ماݨیں۔ حسین کوں ݙیکھیا، ہک دعا منگیا، حسین توں ٻہوں جیویں۔ پتہ ہے عباس کوں ݙیکھ کے کیڑھی دعا کریندی ہئی؟ بس ہک لفظ اچ مصائب بندے۔ عباس کوں ٹردا ݙیکھیا، ہکا دعا چاچا منگیا، آکھیا، عباس توں اتنے تئیں جیویں جے تئیں میں جیواں۔ صدقے، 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 بسم اللہ۔ او جنہاں کوں سمجھ آئی ہے، بسم اللہ کراں بابا، نوکراں چاچا، بسم اللہ کراں۔ توں اتنے تئیں جیویں، اتنے تئیں میں جیواں۔ 28 رجب، بس اپݨے ٹائم which پڑھداں۔ علی دی دھی دا ماݨ بݨ کے وطن توں ٹر پیا۔ کربلا فوجاں آندیاں رہیاں۔ فضہ ݙساوے ہا، ہݨ 10,000 دا دستہ پیا آندے۔ کہیں کہیں ویلے ڳل اچ ٻہیں پا کے آکھے، اماں، اے تاں 10,000 ہے، بھاویں 10 لکھ ہی کیوں نہ ہووے، جتنے تئیں میݙا غازی جیندا ہے، میݙی لکھاں تے تک نہیں پوندی۔ صدقے، صدقے، صدقے عزادار۔ بسم اللہ، بسم اللہ کراں۔ جیڑھے رووݨ آئے ہو، جھولیاں ودھاویں۔ 10 محرم اتھوں شروع کراں۔ مہمان حسین دے مارے ڳئے۔ ݙوجھے ٹٻے تے جناب عباس کہیں ویلے اٹھدے، کہیں ویلے ٻہندے، تے بقیع دو منہ کر کے کھڑا آہدے، محمد دی دھی میݙے چولے سی کے رکھ ڳئی ہاویں۔ میݙے دنیا تے آوݨ دا تیݙیاں دھیاں کوں فائدہ کوئے نہیں تھیا۔ آہدے، مائیں جیندا ہوواں، حسین دے ٻال ہی تسے رہ ونڄن۔ سبحان اللہ، اڄ وکھری روحانیت والی مجلس ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ چاچا، نوکر ہاں تہاݙا، بسم اللہ کراں۔ مائیں جیندا ہوواں، اتنے تک غازی دے کناں تے کہیں مستور دے رووݨ دی آواز آئی ہے۔ عباس آون اپݨے خیمے چ، قیامت دا منظر ہے، فضل دی ماء ہے۔ پتر کوں مٹی تے ٻلہا کے آہدی ٻیٹھی ہے، فضل میدان لڳا ونڄ۔ کہیں دشمن کول ہی پچھݨا پووی، نجف دا راہ پچھ آ۔ غازی فرمیندن، میݙے جیندے نجف دے راہ کیوں پچھیندی ہیں؟ آہدی ہے، نجف دے والی کوں گلے ونڄ ݙیساں۔ عباس ہی جیندا ہئی، حسین دی دھی تسی رہی۔ سبحان اللہ، سبحان، العظمت للہ۔ بسم اللہ۔ فرمیندن، روا نہیں۔ 21 سال ہو ڳئے، میں شبیر دی چپ وچ چپ ہاں۔ جیڑھے تاریخ ڄاݨدے ہو، 40 ہجری توں گھن کے اڄ 61 ہجری، فضل دی ماء، صبح اکبر دی لاش آئی ہے۔ میں قدماں تے ہتھ رکھ کے آہدا ریہاں، ماء دی چادر دا واسطہ ای، میکوں میدان ونڄݨ ݙے۔ شبیر میݙی ݙاڑھی چم کے آہدا ہئی، غازی توں میݙی فوج دا جرنیل ہیں۔ جیں فوج دے جرنیل ٹر ونڄن، اوں فوج دے حوصلے مک ویندن۔ سبحان اللہ، بڑی قبولیت والی مجلس ہے، جوانی ماݨو۔ بسم اللہ کراں۔ توں غربت دے ویݨ کیوں ٻیٹھی کریندی ہیں؟ چل لفظ پڑھی ونڄاں، سال دی حسرت ہے میݙے بھراواں دی، حکم کیتا نے، بسم اللہ کراں۔ آہدی، عباس تیݙی جوانی دی قسم ہے، صبح دی ݙیکھݨ لڳی ہاں، حسین دی معصومہ دھی ٻیا کہیں خیمے چ نہیں ڳئی۔ توں جو حسین دے ٻالاں دا ماشکی سݙویندیں، تیݙے خیمے چ نو دفعہ آئی ہے۔ پہلی دفعہ آئی ہے، خالی جام چائی ودی ہئی۔ میکوں آہدی، چاچی، ہک گھٹ پاݨی مل پوسی، میݙا اصغر منہ کھلیندے بند نہیں کر سڳدا۔ آہدی، میݙے کول جو پاݨی کوئے نہ، میں چپ رہی ہاں۔ عباس، کیڑھی غربت ݙساواں، ݙوجھی دفعہ حسین دی دھی کوں میں آندا ݙٹھے۔ میں قرآن کھولے، میں قرآن پڑھدی رہی ہاں، او چپ کر کے کھڑی رہی ہے۔ جیڑھے مصائب دے لفظ سݨدے ہو، آہدی ول ڳئی ہے، وت میں آندا ݙٹھے، وت میں قرآن کھولے، چپ کر کے کھڑی رہی ہے۔ عباس، نویں دفعہ مر ونڄاں ہا، حسین دی دھی دے لفظ میں نہ سݨاں ہا۔ آہدی ہے، میں قرآن پڑھدی رہی ہاں، انتظار کریندی رہی ہے۔ جݙاں واپس ونڄݨ لڳی ہے نا، آسمان دو ݙیکھ کے ویندی آہدی ہے، میݙا اللہ سچ آہدن، شالا غریب ہی کوئی نہ ہووے۔ آہدی ہے، جیڑھے نوکر سݙویندے ہن، اڄ میݙے نال چاچی نہیں ٻولیندی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ کراں بابا، معجزے والی مجلس ہے، بسم اللہ کراں۔ اتھاں اے ڳلاں، بس میں تمہید مکا چھوڑی، مصائب شروع کراں۔ حسین دی دھی آ کھڑی چاچے دے سامݨے، چاچا، پاݨی مل پووے ہا۔ ہائے۔ بھتریجی دے ڳل اچ ٻہیں پا کے ٻیٹھا آہدے، جے تیݙا بابا اجازت ݙیوے ہا نا، دریا ہی تیݙے قدماں اچ وہاواں ہا۔ ہائے، وفا سݨݨ آئے ٻیٹھے ہو نا۔ اہل تشیع تھوڑن، اہل سنت بھرا ڈھیر ہن، وفا پڑھݨ لڳاں، او میں صدقے ونڄاں۔ آہدی کھڑی ہے، اجازت میں گھنا ݙیندی ہاں۔ آہدا کھڑے، اجازت ہی گھنا ݙے، نوکر دے ݙو سوال ہن۔ ݙس چاچا، پہلا سوال، میکوں مشک آپ پواویں۔ ہائے، میکوں میدان آپ ٹوریں۔ جیڑھے بھرا رکھدے ہو، ݙوجھے سوال دا نام ہے۔ عباس ایویں ٻیٹھے جیویں نمازی تشہد اچ ٻہندے۔ بھتریجی دے ڳل اچ ٻہیں پا کے ٻیٹھا، آہدے نوکر نال وعدہ کر، میکوں میدان ٹور کے تیݙا بابا حسین رووے نہ۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ صدقے ونڄاں۔ پہلا سوال، میکوں مشک آپ پواویں۔ بزرگاں دے خط اچ ہک وفا دا لفظ پڑھݨ لڳاں۔ حسین دی دھی دا سن ہئی 4 سالاں دا۔ ہاشمیاں چوں سب توں دراز قد ہئی جناب عباس دا۔ صاحب ذکر العباس نے لکھیا، جݙاں گھوڑے دی زین اچ آوے ہا نا، اتنا دراز قد ہئی، پیر زمین تے لڳدے ہن۔ وفا سݨی، مشک جھلی اس، آہدی ہے، چاچا توں ٹھہر، میں زمین کوں آہدی ہاں، زمین اچی تھیسی، میں تیکوں مشک پویساں۔ فرمیندن، کوئی شک نہیں، توں زمین کوں آکھیں، زمین اچی نہ تھیوے، مگر میݙی وفا اچ فرق آندے۔ توں مشک جھل، جھکݨ دے سبق میکوں ماء سکھا ڳئی ہئی۔ میں ݙیکھساں کتھاں کتھاں غازی دا نوکر آیا ٻیٹھے، حسین دی دھی مشک جھلی اے، چاچا عباس جھکݨا شروع کیتے۔ بزرگ پڑھدے رہندن، عباس جھکدا، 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 اتنا جھکے جو عباس دے ݙوہیں ہتھ حسین دی دھی دے قدماں تے آ پئن۔ خیمے ݙو بھیݨیں دا ویݨ آئے، عباس تیݙے کیڑھے کیڑھے وفا دے ادھار لہیسوں۔ آہدین، بے موسمیں ادھار ودا چڑھیندیں۔ بسم اللہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں بابا۔ مالک تہاݙے ویݨ بقیہ پہنچاوے۔ میں بسم اللہ کراں۔ اتھائیں تمہید دا آخری لفظ پڑھداں۔ قبلہ صاحب آ ڳئے۔ میں اتھوں ویݨ دے ݙو شہادت جنہاں دے حکم کیتا نے، ہک لفظ پڑھداں بھئی زوار حسین درجات بلند ہوون۔ ݙاݙے ہوراں دے سلطان الذاکرین بابا ملک فدا حسین جھنڈیر، انہاں دی قبر روشن ہووے۔ جھنگ دا محرم ہے 1970، جھنگ شہر دا۔ سرکار عباس اچ ایہو لفظ پڑھا ہن۔ ہائے، حصے دی مکاݨ ہو ڳئی ہئی۔ دھی دا سر چم کے ٻیٹھے، آہدن، معصومہ، ایکوں میں نہیں ٹورݨا، ایکوں او ٹریسی جیڑھی ایکوں ٹرݨا سکھیندی رہی ہے۔ صدقے، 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 صدقے۔ عزادار وسدے رہون۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں بابا۔ ایکوں او ٹریسی جیڑھی ایکوں ٹرݨ سکھیندی رہی ہے۔ ہک ٻیا لفظ تاریخ دا پڑھداں۔ سارا مصائب میں محرم اچ ہی پورا مضمون نہیں پڑھ سڳدا، جناب عباس کون پڑھے۔ تمام جنگی ہتھیار لیس کر کے تیݙا علماں آلا سردار آ کھڑا حسین بادشاہ دے سامݨے۔ سید ݙٹھے عباس، اے سارے جنگی ہتھیار لیس کر کے قدماں تے ہتھ رکھ کے آہدے، اجازت ݙے، جگر اچ اکبر دی جوانی دا درد اے۔ میرو ݙیکھیں جوان مصائب اے، میرو ݙیکھ، بسم اللہ کراں۔ اکبر دی جوانی دا درد اے، اجازت ݙے، شامیاں توں پچھ گھنداں، بتول زادیاں دے خیمے مݨ دریا توں کیویں پٹویندن۔ لفظ سݨسیں جیکوں قوم شیعہ قبر تک ودی روندی اے۔ عباس توں ݙیکھ کے فرمیندن، سا غازی نوکر سݙویندا رہیں، اے نہ آہدا جو میدان اچ ونڄ کے لڑیں نہیں۔ ہک ڳل امام دی یاد رکھیں، جتنا دل آکھی شامیاں کوں مار تے حملے کر، جتنا تیں شامیاں کوں مارݨا ہے نا، تیݙے ٹر ونڄݨ دے بعد سارے بدلے علی دیاں دھیاں ݙیسن۔ غازی نیزہ زمین تے بھکائے، شبیر دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، میں کہیں کوں نہ مریساں، شالا اوکوں کوئی نہ مارے جے تیکوں بچاوݨ شام ونڄݨا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ کراں بابا، بسم اللہ کراں۔ بڑی قبولیت والی مجلس ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں نوکر ہاں تہاݙا۔ فرمیندن، میں کہیں کوں کجھ نہ آکھساں، شالا تیݙی بھیݨ دی پوری اترے۔ ہائے، میدان اچ ہیں، کنارہ خالی کرائس۔ میں حملہ ہی پڑھدا رہنداں محرم اچ، لیکن ٹائم نہیں۔ بندے سوچݨ پئے ویندن جو جنگ دی اجازت تے نہ ملی۔ میاں صاحب، کنارہ ہی خالی ہو ڳیا۔ شیعہ روندے کیوں ودن؟ ایہا تاں حسرت ہے۔ رعب اتنا ہا ام البنین دے پتر دا۔ میر انیس دیاں سطراں، فوجیں فقط نہ بھاڳی تھی منہ موڑ موڑ کے، دریا بھی ہٹ گیا تھا کنارے کو چھوڑ کے۔ جیڑھے ادب دی ذاکری سݨدے، مشک پاݨی دی بھری اس، دعا منگی، شالا پردیس اچ کہیں شریف دی دھی دا آخری ماݨ نہ مکے۔ چاچے کوں جو ٹورا ہس، فوجاں دی بھیڑ اچ چاچا نظر نس آیا۔ بابے دے سامݨے آئی اے، بابا، بابا میکوں چاچا ݙکھا۔ ہائے، باب الحوائج دا پرسہ ای، اوکھی دعا دل اچ رکھیں، اسے دا واسطہ ݙتا کر، اللہ دعا خالی نہیں ولیندا۔ جو او مظلوم ہے جیندی اپݨی کوئی حسرت پوری نہیں تھئی۔ ہائے، میں بسم اللہ کر۔ شبیر فرمیندن، جیڑھے رنگ اچ ودے نا، نہ ݙیکھ سڳسیں۔ بابا تیں جیں صابر دی دھی آں، صبر کریساں۔ شبیر انگلیاں دراز کیتیاں۔ حسین دی دھی ݙیہدی پئی ہئی۔ ہک شامی وار کیتے، جناب عباس دا سڄا بازو قلم ہوئے۔ سڄے بازو دا قلم ہوݨا ہئی، غازی دا ویݨ آئے، ونڄ وو معصوماں دی ویل۔ علی دے شیر نے مشک دے تسمے کھٻے بازو وچ پائے۔ جیڑھے ماتم کرݨ آئے ٻیٹھے ہو پئے، شامی وار کیتے، کھٻا بازو قلم ہو ڳیا۔ میݙے وطن آلیو، کوشش تاں ٻہوں کریندا رہے جو پاݨی علی دیاں دھیاں تک پہنچ ونڄے۔ ہݨ میں لکا نہ سڳدا، روایت دے لفظ تائید کریسن، حرمل بے غیرت آہدے میں ترائے کربلا چوکھے تیر چلائے۔ پہلا تیر آہدے میں اوں ویلے چاتے جݙاں اعلان ہوئے جو پاݨی سیداں دے خیمیاں تک نہ پہنچے۔ آہدے میں عباس دی مشک دا نشانہ اوں ویلے بݨائے جݙاں ݙوہیں بازو قلم ہو ڳئے ہن۔ ہݨ جیڑھے جھولیاں ودھائی ٻیٹھے ہوئے، آہدے میں ایݙا وݙا تیر انداز آیم، توݨے جو بازو کٹوا کھڑا ہا، کوشش تاں ٻہوں کریندا رہیا ہے، مشک بچیندا رہیا ہے۔ حرمل آہدے میں گوݙی لئی ہے، میں ارادہ کیتا ہے میں تیر چھوڑاں۔ آہدے میں عباس دی مشک دا نشانہ بݨایا۔ حرمل آہدے میں تیر چھوڑا ہے، مشک کوں انج بچیندا رہیا ہے۔ آہدے تیر مشک اچ نہیں، غازی دی سڄی اکھ اچ لڳا ہے۔ اوں ویلے خیمہ دو منہ کر کے آہدے، سردار، نوکر لہندا پیا ہے۔ کمر تے ہتھ رکھی ودا ہا، رو رو کے ودا آہدا ہے، میں تھوں دور نہ لہے، او نمی ٹر سڳدا، جھوک کمر غریب ودی ڳئی ہے، میں جیندا نہیں۔ بسم اللہ۔ حسین دی کربلا ہے نوکراں۔ بسم اللہ کراں بابا، مالک تہاݙے ویݨ پکیا پہنچاوے۔ آہدے میں تیر چھوڑا ہے، تیر مشک اچ نہیں، غازی دی سڄی اکھ اچ لڳا ہے۔ شبیر کمر تے ہتھ رکھ کے ودا آہدا ہے، میں تھوں دور نہ لہے، او نہ ٹر سڳدا، جھوک کمر غریب ودی ڳئی ہے، میں جیندا نہیں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ مالک تہاݙا پرسہ قبول فرماوے۔ جیڑھے ماتم کرݨ آئے ٻیٹھے ہو، بڑے اوکھے ویݨاں تے آ ڳیاں۔ اکبر دی برچھی کڈھی اس نس آکھا جو میں غریب ہاں۔ وطن آلیو، یتیم بھتریجے دی ڳنڈھڑی چئی اس نس آکھا میں غریب ہاں۔ او جیڑھے بھراواں دے بھرا ٻیٹھے ہو، غریب تݙاں سݙائے جݙاں غازی دے سراندوں آئے۔ آہدا ٻیٹھے غازی اکھاں کھول، ہݨ میں غریب ہاں۔ سبحان اللہ، بسم اللہ کراں۔ اچھا، بسم اللہ، بسم اللہ، حوصلے نال۔ جیڑھے مصائب سݨݨ آئے ٻیٹھے ہو، میں تہاݙے کول پچھداں، عزادارو، اگر 4 سالاں دے ٻچے کوں ماء ہی مارے، گواہی ݙیوائے، کوشش کریندے، چہرے تے ہتھ آنے، آئے تے پہلے عباس دے بازو کٹے نے۔ جݙاں بازو قلم ہو ڳئے، بے غیرت اعلان کرا کے آہدن، جئیں علی کول بدلے گھنݨے ہوون، عباس دے بازو کوئی نہیں۔ صدقے، صدقے، بسم اللہ کراں۔ ہݨ ماتم کر چھوڑے، عباس دے سراندوں آ ٻیٹھے، رو رو کے ٻیٹھے آہدن، ہک ہک ڳالھ دا جواب ݙے۔ ہے دستور او سواراں دا لہندے کوچ دے وچ، ہتھ پا کے کیویں لتھا ہے بازو توں گھوڑے توں، ݙوہیں بازو قلم کرا کے۔ آواز آئی، او پہلے سر جھڑے آئے، پچھے پھس ڳئے پئے۔ بسم اللہ، العظمت للہ، بسم اللہ کراں۔ مالک تہاݙے ویݨ بقیہ پہنچاوے۔ بڑی قبولیت والی مجلس ہے۔ مہر والے ترائے ویݨ جنہاں دا حکم ہئی۔ ہائے، عباس دے سراندوں آ ٻیٹھن۔ ہائے، فرمیندن غازی اکھاں کھول، میں غریب ہاں۔ آہدے مولا، میݙی ہک اکھ اچ تیر ہے، ٻئی اکھ اچ ریت، میݙیاں اکھاں صاف کر ݙے، گھناں امت تیکوں غریب کیویں بݨائے۔ سید آہدے غازی، تیݙیاں اکھاں صاف کرینداں، میں مظلوم دی آخری حسرت پوری کریسیں۔ آہدے مولا انکار نہیں۔ سید آہدے ساری زندگی نوکر سݙائی آ، منت لا، میکوں آخری دفعہ بھرا سݙ چا۔ آہدے مولا توں تاں ڄاݨدا ہیں میں ماں نال وعدہ کر آیا ہم۔ سید آہدے غازی ماں اجازت ݙیوی، سݙیسیں بھرا؟ آہدے مولا ضرور سݙیساں۔ حسین نے امامت دراز کیتا ہے۔ وطن آلے، غازی ݙٹھا عباس دی ماں ہے، وال کھولی کھڑی ہے۔ آہدی ہے غازی سݙ چا بھرا، میݙا کربلا دا غریب ہے۔ آہدی ہے ماں راضی آئی، میݙا وفادار ٻچڑا۔ سبحان اللہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ غازی دا ویݨ آیا، ہائے میݙا پترا مویا ویر۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ سادات دا 84 ٻال ہئی، جیڑھے پاݨی دی تانگھ اچ ودے ہن، خالی مشک تے علم تے دید پئی نے۔ جنہاں دے منہ کھلے آئن، کھلے رہ ڳئے، جنہاں دے بند آئن، بند رہ ڳئے۔ ٻچے زمین تے جھڑ پئن، فضہ تلیاں ملیندی رہی ہے، ست ٻچے نہیں اٹھے۔ شبیر نبض تے ہتھ لائے، انا للہ و انا الیہ راجعون۔ بسم اللہ، بسم اللہ۔ ہک ویݨ کر ݙیندا نوحے دے رنگ اچ۔ میݙے بزرگاں دی محنت تے قبر روشن ہووے۔ سامݨے دھی کھڑی ہئی، آہدی ہے، بابا، تساں تاں آئے ہو، میݙا ماݨ نہیں آیا۔ سید آہدے تیݙے نال وعدہ ہئی جے پاݨی آیا تاں آسی۔ آہدی اے بابا اجازت ہووے میں چاچے کوں سݙیندی آں۔ مݨ دریا دو ݙٹھا، جیڑھے ماتم کرݨ آئے ٻیٹھے ہو، رو رو کے کھڑی آہدی اے ہک واری خیمے آ چاچا، او ساݙا کوئی نہیں رب دے سوا چاچا۔ رو رو کے کھڑی آہدی اے، او پاݨی نہیں ملدا تاں او ڄاݨے، او اساں منی اے رب دی رضا۔ جی بابا، بسم اللہ، ماتم کریندے ہو، ہتھ نہ جوڑو، ہتھ ماتم واسطے۔ رو رو کے کھڑی آہدی اے، او پاݨی نہیں ملدا تاں او ڄاݨے، او اساں منی اے رب دی رضا چاچا۔ او جیڑھے پردے تے روندے رہندے ہو، جان دی دائی کوں پردیاں دا بڑا خیال ہے۔ چاچے دو ݙیکھ کے کھڑی آہدی اے، او جیندے شرم توں سورج نہ چڑھیا، او کھڑی آئی باجر دا چاچا۔ جی بابا نوکراں، آخری دفعہ بھتریجی چاچے نال ٻولی ہے، اوندے بعد بھتریجی شام دو ٹر ڳئی۔ چاچا مݨ دریا تے سم ڳیا، رو رو کے کھڑی آہدی ہے، میں جو ٻلیندا، او ساݙی شام دی قید لکھیج ڳئی۔ او ڄاݨ توں نہ شرما۔